ٹائم اساں موجود ہیں پنساریاں۔ اور مین چیز اتھا اے ہے کہ اے ساڈا نال پہاڑ ہے، پہاڑاں نے سینٹر وچ ایک چھوٹا جہا گراں ہے، ماشاءاللہ بڑا انتہائی خوبصورت۔ جنت نظیر، اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں علاقہ پہلے کدے نہیں تکیا ہونا، نہ اس نا اساں ناں سنیا ہونا۔ کشمیر، سوہنی ساڈی وادی یارو، جنت۔ ہاں جی دوستو، اس ٹائم اساں جس علاقے نے اندر ہن موجود ہیں، اسی جمیری آ۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ دربار عالیہ پنساریاں شریف۔ اس علاقے نے اندر یقین منو بڑا پرسکون علاقہ ہے، کیونکہ اس، تساں پتہ شہر نی زندگی تے جیڑی دیہات نی زندگی ہونی، او مزے نی ہونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں پتہ ہے، اساں نئے تو نیا علاقہ، خوبصورت تو خوبصورت علاقہ تساں نی خدمت ہی پیش کرنے رہنے آں۔ اج تساں دسنے چلنے آں، اساں اس ٹائم اساں موجود ہیں پنساریاں۔ اساں نے بڑے پیارے انکل صاحب رہے، انہاں انوائٹ کیتا سا یو کے تو، محمد رفیق اور محمد یونس، دو بندیاں انوائٹ کیتا سا۔ اے انہاں نا علاقہ انتہائی خوبصورت علاقہ ہے، انہاں نا بہت شکریہ ادا کرنے آں کہ انہاں اپنے علاقے نی کوریج کرائی ہے اور خوبصورت ویڈیو بنوائی نے، اور اج تساں تکی رہے ہو سارے بھیناں بھرا۔ اور تساں دسنے اے علاقہ جڑا اس نی تحصیل سہنسہ آ، ضلع کوٹلی آ۔ اور تساں سب تو پہلے تکو اس مکان نے شاٹ، ماشاءاللہ بڑا انتہائی خوبصورت انہاں نا مکان آ۔ تے اس دی بعد تساں نال اگے ملنے آں۔ اور اے وی تساں دسنے چلنے آں کہ اتھا ایک دربار ہی، اتھا وی چلساں، دعا منگساں، اور دربار وی تساں لازمی دساں۔ پیر پور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ پیر پور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر۔ سب تو پہلے تساں کوٹھی نے شاٹ تکے ہوسن، ماشاءاللہ بڑے انتہائی خوبصورت سے۔ اور اس ٹائم اساں موجود ہاں جڑی اس علاقے نے اندر دربار ہی، دربار عالیہ پنساریاں شریف۔ اس ٹائم اساں اتھاں موجود ہاں اور اے جڑے ولی ہے، انہاں نا تاں ناں پتہ نہیں، کیاں کہ ناں پتہ نہیں معلوم، کیاں کہ کافی ٹائم پہلے نی دربار ہی اے تاں، اور اس نے اندر کوئی تختی نہیں لگی ہوئی جے اپر اس نے ناں لکھیا ہوا ہے۔ اس نے دربار نے اندر ترے قبراں موجود ہیاں۔ تاں چلنے آں، اساں دعا منگنے آں، اس کے بعد تساں علاقے نے ڈرون شاٹ دسنے آں۔ اور اس دربار نا جتنا بھی باہر آ صحن آ، اے تساں ڈرون نے اندر ملی جاسی۔ او جنہاں پڑھیاں عشق نمازاں، تے او کدے نہیں او مردے۔ ولیاں دے درباراں اتے، ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولی اللہ دے۔ ہاں جی دوستو، تساں ڈرون نے شاٹ تکے اس، ماشاءاللہ انتہائی خوبصورت سے اور اتنا خوبصورت علاقہ آ۔ اس علاقے نے اندر یقین منو بڑا پرسکون علاقہ آ، کیونکہ تساں پتہ شہر نی زندگی تے جیڑی دیہات نی زندگی ہونی، او مزے نی ہونی ہے۔ اور مین چیز اتھا اے ہے کہ اے ساڈے نال پہاڑ ہے، پہاڑاں نے سینٹر اچ ایک چھوٹا جہا گراں آ، ماشاءاللہ بڑا انتہائی خوبصورت آ، اور اس علاقے اچ بڑا سکون محسوس ہونا۔ تساں پتہ ہے، اے جیڑے کشمیر نے جتنے بھی پہاڑی علاقے نے چھوٹے چھوٹے گراں ہیں جیڑے، اے کافی بھیناں بھراں کونی تکے سے، تے اساں پوری کوشش کیتی ہے کہ جیڑے چھوٹے چھوٹے جتنے بھی گراں ہیں نا، اور انہاں علاقیاں نی ویڈیو تساں تکڑ ضرور پہنچاں۔ اے تساں علاقہ پہلے کدے نہیں تکیا ہونا، نہ اس نا تساں ناں سنیا ہونا۔ تے کافی بھیناں بھرا اس علاقے نا ہن واقف ہوئی گئے ہوسن۔ تے انشاءاللہ جے اگر تساں پاکستان کدے آئے ہو تے انہاں علاقے نا وزٹ لازمی کرے۔ یقیناً اے علاقے تساں ریئل اکھ نال تکسو تے تساں زیادہ خوبصورتی محسوس ہوسی۔ یقین کرو کہ اس علاقے نے اندر اچھی نا بڑا سکون محسوس ہونا آ۔ اور سب تو بڑی اے چیز ہے کہ انہاں علاقے نے اندر، کشمیر نے جو ہی اپر سوں جاسو نا، انہاں علاقے نے سب تو بڑی خوبصورتی جیڑی ہے، انہاں جھیڑاں نی ہونی ہے، انتہائی انہاں نی خوبصورتی ہونی ہے۔ اور مین اے چیز ہے کہ ہن تساں پتہ موسم چینج ہونا جانا، گرمی ہونی جانی ہے، اس علاقے جائیں اپنے علاقے نو نسبت اس علاقے جیڑا نا، سردی تھوڑی محسوس ہونی ہے، گرمی نہیں اتنی زیادہ ہے۔ اور اس لیے میں تساں دسنا، میں دھپا کھلتا ہوا، می اتنا فیل نہیں ہونا پیا کہ گرمی ہوئی گئی ہے۔ تے بڑا انتہائی خوبصورت علاقہ ہے۔ تے انشاءاللہ ایسے ایسے خوبصورت علاقے تساں تک ضرور پہنچاساں۔ ہن تساں تکو ڈرون شاٹ، ماشاءاللہ، بقایا بھی ڈرون شاٹ نے ماشاءاللہ بڑے خوبصورت ہے، اور تساں تکو تساں لاسٹ پر ملنے ہیں۔ کشمیر ساڈا سارا سوہنا اے، لپا تتا پانی اے، لپا تتا پانی تیر کوٹ تولی تیر۔ اساں کشمیری ساڈا دیس کشمیر، اساں کشمیری ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری ساڈا دیس کشمیر، اساں کشمیری ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری ساڈا دیس کشمیر، اساں کشمیری ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری ساڈا دیس کشمیر، اساں کشمیری ساڈا دیس کشمیر، اساں کشمیری ساڈا دیس کشمیر۔ ذرا یاد کرو بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ ذرا یاد کرو۔ بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ وہ پیپل کی چھاؤں، وہ پھولوں کا موسم، وہ پیپل کی چھاؤں، وہ پھولوں کا موسم جب لوٹ کے آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے۔ ذرا یاد کرو بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ ہم کھیتوں میں مل کر تتلی کو پکڑتے تھے اور پیار سے آپس میں ہم جھگڑا کرتے تھے۔ ہم کھیتوں میں مل کر تتلی کو پکڑتے تھے اور پیار سے آپس میں ہم جھگڑا کرتے تھے۔ جب جی چاہتا لڑ لیتے تھے، پھر صلح بھی کر لیتے تھے۔ جب جی چاہتا لڑ لیتے تھے، پھر صلح بھی کر لیتے تھے۔ گزرا ہوا ہر لمحہ آنکھوں کو رلاتا ہے، گزرا ہوا ہر لمحہ آنکھوں کو رلاتا ہے۔ تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے۔ دریا کے کنارے ہم جب کھیلنے جاتے تھے، مٹی سے پاؤں پر ہم گھر بناتے تھے۔ دریا کے کنارے ہم جب کھیلنے جاتے تھے، مٹی سے پاؤں پر ہم گھر بناتے تھے۔ بچپن تھا، عمر نادانی تھی، ایک سچی پیار کہانی تھی۔ بچپن تھا، عمر نادانی تھی، ایک سچی پیار کہانی تھی۔ سچ کہتے ہیں عمر ساری یہاں کون نبھاتا ہے، سچ کہتے ہیں عمر ساری یہاں کون نبھاتا ہے۔ تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے۔ جی دوستو، اس ٹائم اساں جس علاقے نے اندر ہن موجود ہیں، اسی جمیری آخنے۔ اس ٹائم اساں اتھا موجود ہیں، انتہائی خوبصورت اے وی علاقہ آ۔ اے جڑا اس علاقے نال اے علاقہ لگنا، اس نی وی تحصیل سہنسہ اور ضلع کوٹلی۔ تے اس تی بعد تساں تکو ڈرون شاٹ، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے۔ تے اس تی بعد تساں نال لاسٹ پہ ملنے ہیں۔ کی گلیوں میں اب رنگ نہیں کاشر، پھولوں اور کلیوں میں اب چوڑیوں کی جھنکار نہیں، یوں لگتا ہے کہ پیار نہیں، اب چوڑیوں کی جھنکار نہیں، یوں لگتا ہے کہ پیار نہیں، اب درد جدائی کا تن من کو جلاتا ہے، اب درد جدائی کا تن من کو جلاتا ہے۔ تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے۔ ذرا یاد کرو بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ ذرا یاد کرو بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ وہ پیپل کی چھاؤں، وہ پھولوں کا موسم، وہ پیپل کی چھاؤں، وہ پھولوں کا موسم جب لوٹ کے آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت۔ گلیوں میں اب رنگ نہیں کاشر، پھولوں اور کلیوں میں اب چوڑیوں کی جھنکار نہیں، یوں لگتا ہے کہ پیار نہیں، اب چوڑیوں کی جھنکار نہیں، یوں لگتا ہے کہ پیار نہیں، اب درد جدائی کا تن من کو جلاتا ہے، اب درد جدائی کا تن من کو جلاتا ہے۔ تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے۔ ذرا یاد کرو بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ ذرا یاد کرو بچپن کے دن، نہیں رہتے تھے اک دوجے بن۔ وہ پیپل کی چھاؤں، وہ پھولوں کا موسم، وہ پیپل کی چھاؤں، وہ پھولوں کا موسم جب لوٹ کے آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت گاؤں مجھے یاد آتا ہے، تیرا خوبصورت۔ ہاں جی دوستو، تساں ویڈیو تکی ہوسی، دوئے علاقے ماشاءاللہ انتہائی خوبصورت سے، اور انہاں بھائی نا شکریہ ادا کرنے آں، انہاں اس پورے دو علاقے نا وزٹ کرایا۔ تے اس دی بعد خصوصی شکریہ جڑا انکل رفیق صابر، انکل یونس صابر، بہت شکریہ جی، تساں اپنے علاقے نا وزٹ کرایا، تساں علاقہ انتہائی خوبصورت آ اور تساں علاقے اچھی تے مزہ آئی گیا۔ تے ہن دیو اجازت، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا آخرت کامیابیاں دین۔ اس پیاری دعا نال اساں سارے جنے اجازت دیو، نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے، بائے۔